الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله. ومن تكن برسول الله نصرته، إن تلقه عسر في آجامها تجني. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. خدا وہ ہے جو قطرے کو دریا عام کرے، نبی وہ ہے جو ساری خدائی کا انتظام کرے۔ کعبہ وہ ہے جسے سجدہ ہر خاص و عام کرے، روضہ رسول وہ ہے جسے کعبہ بھی جھک کر سلام کرے۔ جس چمن میں میرے آقا نے جا کر زلفاں کھولیاں، لے چلے بادِ صبا خوشبو کی بھر بھر جھولیاں۔ اجڑ گیا وہ باغ جن کے لاکھ مالی تھے، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ نہایت ہی علماء کرام، قراء حضرات، نعت خوانان، سامعین کرام، اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے دروداں توں بعد دعا فرماؤ، جیڑھے مقصد واسطے اساں تساں کٹھے تھئے ہیں، اللہ ساݙا مقصد پورا فرماوے۔ اللہ اماں بی بی the قبر دے اُتے رحمت دا نزول فرماوے۔ زبان ہلاؤ چا، آمین آکھو چا۔ تہاݙے وچوں کوئی نیک بندہ ٻیٹھا ہوسی، اوندے صدقے اللہ ہر دا ٻیڑا پار چا فرمیسی۔ اللہ دے بندیو، موت آ ونڄݨی ہے، وقت مقرر ہے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ اوں ݙینہہ دی ساکوں تیاری کرݨ دی توفیق ݙے۔ نیک عمل کم آسن میݙا سوہݨا، نیک عمل کم آسن۔ بابے اماں کم نی آوݨا اتھاں، دوست سنگتی ٻیلی کم نی آوݨا اتھاں، اتھاں نیک عمل کم آسن۔ اے سارے سڄݨ اتھائیں مکلا ویسن، کلھی قبر اچ لجپال نال دیداں لا ویسن۔ او جیڑھی نبھائی تئیں نبھائی ڳل، قبر اچ لجپال نال۔ جیندا حامی سید الابرار ہوسی، چند منٹ ہوسن تے ٻیڑا۔ تے جیندے ڳل وچ نبی دی مہار ہوسی، اوندا ٻیڑا۔ تے جیڑھا نبی دی شریعت دا نمک مردار ہوسی، اوندی قبر ہی فتنہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ دعا منگو، اللہ تبارک و تعالیٰ نیکیاں ایں دنیا اچ کم آ ویندن تے مردے وقت کم آ ویندن تے قبر اچ۔ کئی مݨ مٹی دے جلے سڄݨ منہ دے پا کے واپس ول آندے۔ ہر کوئی واپس ول آندے، کوئی نال ہی ویندے؟ الیندے دی وے نال کوئی؟ تے نال کیڑھی شے ہوندی ہے؟ نیک عمل۔ اے نیک عمل کتنے وفادار ہن، جتھاں کوئی نہیں ٻہندا پیا، رہندا پیا، ویندا پیا، اتھاں نیک عمل نال۔ نبی سوہݨے فرمیندن، عذاب والا فرشتہ جلے آندے تے ہتھوڑا چیندے۔ تے سرکار فرمیندن، سارے بندے رل ونڄن تے جن وی رل ونڄن، او ہتھوڑے کوں چاون، چا کائے نہ سڳسن، لیکن او فرشتہ کلہا چا۔ تے جیڑھے پاسے آوݨ دا ارادہ کریندے، نیکیاں بندے کوں ولیٹ، نیکیاں بندے کوں ولیٹ ݙے۔ نماز آ ویندی ہے پیراں والے پاسے، آہدی ہے ہٹ۔ فرشتہ آہدے، میکوں نہیں ڄاݨدا میں کون ہاں؟ میں رب دا بھیڄا ہویا۔ نماز آہدی ہے، میکوں نہیں ڄاݨدا، میں تاں رب دی نماز۔ اے سخت سردی وچ ہتھ ٻݙیندا ہا، بھاویں یخ تھیا پیا ہوندا پاݨی، ول وی منہ نہ مڑیندا ہا۔ تے دنیا ستی پئی ہوندی ہئی، اے مصلے دے اتے کھڑ کے میری حفاظت۔ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ وقوموا للہ قانتین۔ آہدے نہیں سبحان اللہ؟ کاوڑے تے نہیں ٻیٹھے؟ خوش تہاکوں قبلہ قاری غلام یاسین فرمیسی۔ سوہݨا آواز تہاکوں سݨاوݨے نے۔ تے میرے بھرا حافظ غلام قادر اجازت ساکوں ݙے ݙتی ہے کہ بارش نہیں آندی پئی اڄ ٻہوں۔ تے اوندی اماں دی قل خوانی ہے، واسطے سارے حافظ کٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ فکر نہ کرو، میں مکیندا پیا۔ میکوں تہاݙا احساس ہے، تہاکوں میݙا احساس ہووے تے بھاویں نہ ہووے، میکوں ہر ویلے تہاݙا احساس ہے۔ تے اللہ احساس ݙیوے۔ تے درد دی، ہاں، میاں صاحب فرمیندن، درد بیکار نہیں، درد بھی کام آتے ہیں۔ درد بیکار نہیں، او درد بھی کام آتے ہیں، درد بیکار نہیں۔ ایں مجمع وچ ہی عالم آئے ٻیٹھے۔ حافظ غلام قادر دی نیاݨی۔ آ سٹیج تے جیڑھے ٻیٹھے ٻیٹھے، ہک عالم وچ ہی آیا ٻیٹھے۔ دعا منگو، اللہ ہر دا آوݨا قبول فرما۔ اللہ اکبر۔ فرمایا، درد بیکار نہیں، اور درد بھی کام آتے ہیں۔ دعا منگ، درد مل ویندی، بے درد کوئی انسان ہے یار۔ لجپال خواجہ غلام فرید رحمت اللہ علیہ ٻیٹھے فرمیندن، بے درد دی کوئی خانقاہ ݙٹھی۔ اے رنگ والی ݙٹھی، اے فائدہ کوئی نہ تھیا، تھی ڳئی ݙاڑھی چٹی۔ اوئے ایویں رلدے محض سیاݨے ہن، کئی کئی ملاں ملواݨے ہن۔ اوئے دھروں دید ݙنے چٹ۔ عزازیل، ابلیس، شیطان جیکوں آہدے۔ ساحراں دا استاد ہا، ساحراں کوں سبق پڑھیندا تے ساحراں دا امام ہا، فرشتیاں دا، ساحراں کوں نمازاں پڑھیندا۔ ایں واسطے فرمایا، گستاخ تھیا تے بے ادب تھیا تے درد نہ ہا جو آکڑ اکڑیج ڳیا۔ تے ہیں واسطے لجپال خواجہ غلام فرید فرمیندن، توڑا ساحراں دا استاد، کھڑا طوق لعنت دا، اے ڳل وچ پا، عابد بچݨا ہووی یاری جا۔ جتھاں رب دے دین او پراݨے ہن، او کئی کئی ملا ملواݨے ہن، او گرو دید نے چٹ کاݨا۔ اے آپ دا شاگرد ہے خواجہ مولانا محمد یار گڑھی والے لجپال۔ انہاں مزید جو فرمائے، فرمایا، درد بیکار نہیں، اے درد بھی کام آتے ہیں، جب یہ نکھرتے ہیں تو بہاروں کے سلام آتے۔ ہاں، درد رکھݨ والا جیڑھے مردے، بل ہر پاسے سلامتی دے آوازاں پیاں آیاں ہوندن۔ فرمایا، سلام علیکم، اے سلام ہووے تیݙے اتے، اے رب سلام پیا ݙیندے، زہرا دا بابا سلام پیا ݙیندے۔ علیکم ادخلوا الجنۃ، جنت وچ داخل تھیا، بما کنتم تعملون۔ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ دعا منگو، اللہ حاضری منظور فرماوے، اللہ اپݨی مرحومہ دی قبر روشن تے منور فرماوے۔ جتنے آئے ٻیٹھے میرے سمے سارا کوں اللہ عمل دی توفیق ݙیوے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا أن الحمد۔